علیکم سنگت، میں صدام بلوچ، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل پردیسی بلوچ۔ امید کرینداں ساری سنگت ٹھیک ہوسی، فٹ ہوسی، فریش ہوسی۔ انشاءاللہ اللہ دے حکم نال میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ باقی ویور تساں سݨیسو، ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے، سیٹ ہے؟ سنگت ویڈیو کوں سپورٹ نہیں پئے کریندے، کیا وجہ یار؟ سنگت ویڈیو کوں سپورٹ کرو۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اڄ اساں تہاکوں اپݨا کاروبار ݙکھیندے ہیں، اپݨا کم ݙکھیندے ہیں۔ انشاءاللہ تہاکوں ݙیکھ کے بڑا مزہ آسی۔ امید کریساں چس آسی۔ اچھا لڳے تو کمنٹ میں رائے ضرور ݙیسو۔ اے ہن سنگت ساݙیاں بھیݙاں، ساݙا اے کاروبار ہوندے۔ انشاءاللہ اللہ دی رحمت ہے، سب شے تے ایویں سمجھو کہ جیویں ساݙے کول دبئی دی مݙی ہے۔ اے دبئی دی مݙی توں وی زیادہ ݙیندن۔ کم از کم 6 مہینے دا 10 توں 15 لکھ، 12 لکھ، 14 لکھ تاں پچھے وی نہیں۔ انہاں دی کمائی دے وچ توں زیادہ مݙی بݨدی ہے۔ ویور، میں وی سارے ویوریں کوں کے آکھساں کہ جیڑھا اے کم کر ویسی تاں او ٻہوں چنڳا رہ ویسی۔ تساں وی اے کم کر ونڄو، جو مال شال رکھ ونڄو، اللہ دے حکم نال تساں وی ساݙی طرح ترقی کر ویسو انشاءاللہ۔ باقی ویور سارے ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ انشاءاللہ میں وی ٹھیک ہاں۔ سنگت، گرمی اڄ ٻہوں زیادہ ہے، ݙیہدے پئے ہو کہ میں پسینہ آندا پئے زیادہ، ہوا ہک تاں بند ہے، اس لیے گرمی زیادہ ہے۔ باقی سنگت، زندگی دا پتہ کائنی، کل انشاءاللہ عید ہے، سارے کیتے تہاکوں ایڈوانس عید مبارک۔ باقی ویور ٹھیک ہو؟ ساری سنگت ٹھیک ہے؟ بھیݙاں پن ویندیاں، انہاں کوں ولا ݙیوں چا۔ باقی تساں سݨیسو، ٹھیک ہیسے؟ ویور، اے درخت ݙیکھو، اے درخت سنڄاݨدے ہو؟ ݙیکھو، کیݙے خوبصورت امبلیاں، اے امبلیاں۔ متاں ویور امبلی سمجھو، اے امبلی نہیں، اے اک ہے۔ ایکوں اک سݙیندن، ایندا کھیر ہوندے۔ ایندا کھیر خدا نخواستہ اکھ وچ یا کوئی ایجھی جاہ دے وچ ونڄ پووے نا، تاں پچھے اکھ دی دید لڳی ویندی رہندی ہے۔ اتنا ایندا علاج سخت ہے۔ باقی ویور، ݙیہدے پئے ہو جوہ چ ہک شے کائنا، جوہاں خالی ہن۔ اللہ چنڳائی کریسی، اللہ ݙیسی بارشاں، پچھے وت جوہاں تھی آسن سارا کجھ۔ باقی ویور ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ دے حکم نال میں وی ٹھیک ہاں۔ انشاءاللہ سنگت، اڄ ولاگ دا کریندے پئے اینڈ۔ السلام علیکم، صدام ثاقب بلوچ۔ ساری سنگت کوں میں ناچیز دی طرفوں ایڈوانس عید مبارک۔ السلام علیکم۔